السلام عليكم ورحمة الله وبركاته أعزائي المشاهدين والمتابعين، أهلا بكم بفيديو جديد. طبعا يا جماعة قبل ما نبدأ الفيديو اللي معانا النهاردة عايزين كل الناس تنزل تصلي على النبي وتشترك في القناة وتفعل زر الجرس علشان كل فيديوهاتنا الجديدة توصلكم أول بأول. لكن النهاردة معانا فيديو مختلف يا داليا، هنشوف في إيه بقى؟ النهارده هنشوف طبعا هو فيديو جميل جدا يا بسوني للمغرب، واكتر برضو من شخصيه لما نزلت المغرب ايه اللي اتصدموا لما شافوا المغرب يا داليا دايما مختلفة. أي حد بيجي يزور المغرب لأول مرة بيتفاجئ بها، لان طبعا يا داليا هو سمع عنها ان هي بلد جميله واهل كرم والناس والشوارع والاجواء الشعبيه بقى غير لما يجي ينزلها فعلا بنفسه ويلاقي الحاجات دي قدام منه. حتى لو نزلها اكتر من مره بس انه كل مره بيتفاجئ بالمره اللي بعدها بالظبط كده، لانها دايما متطوره ومتجدده، دايما بتجدد ودايما بتطور. لا المغرب مختلفه دايما بتبهر اي حد بينزل المغرب. فهندخل دلوقتي مع بعض يا جماعه نشوف الراجل اللي معانا دوت لما نزل المغرب عمل ايه. سيب الحكم لحضراتكم، ويا ريت يا جماعه الكل يشاركنا برايه على الفيديو، ويلا بينا نشاهد الفيديو. دونك ما الفائده ما الفائده اذا كان واحد واش درت لنا في الجزائر انت؟ ماذا قدمت لنا في الجزائر؟ هل رجعت لنا الجزائر احسن من سويسرا؟ روح خير من سويسرا. كيف خير من سويسرا؟ لان عندهم توتيمو ولا سويسرا ما عندهم، ولا تفايت احسن من سويسرا. احسن من سويسرا شكون تهضر على سويسرا؟ لا انا عندها حيوط. الحيوط هذوك مسبوغين مليح، راح نلحقوا لهم. سويسرا راح تسقسي عليها وكيفاش دارت الاستقلال ديالها، ومن بعد نروح اللي عندنا حنايا. هذا كلام شويه خطير. لا ماهوش خطير. بتفايت احسن من سويسرا لان عندهم سي موهوب. هذا نعم انا كاين واحد اسمه توشي موهوب رئيس بلديه في ولاد فايت. طيب هو سويفياد باش يكون هذا. احنا رانا في الدنمارك راك تشوف الكيران والدنيا. سويسرا عندهم الكوارث هذه يا سيد الرئيس. عندهم سويسرا تغرق في الشوكولاته وتغرق في المال وتغرق في البنوك. انت بلديتك تغرق في الماء وتغرق في الوحل وتغرق تغرق في الميكروبات. بلديات ما تغرقش. انا بعد التحيه لجلاله الملك اللي هو راعي الفنانين، جلاله الملك محمد السادس. يعني هذا الانسان اللي نحن بنعتبره اصلا مش بس رئيس بالمغرب او ملك بالمغرب، نحن بنعتبره قدوه لنا بالعالم العربي كليتنا. نحن كلبنانيه بنتمنى يكون عندنا ملك مثل الملك محمد السادس صراحه. يعني كل الاحترام والتقدير له، ونحن مقدمين اللي شفناه هلا بهاليومين بالمغرب. اللي شفنا قد ايه هو انسان خادم شعبه وخادم بلده ومقدم شغلات وتضحيات كثير كبيره. صح. بالفرنسيه يسموها ماروك، بالانجليزيه موروكو. واحنا في حصه لغات في المدرسه ولا ايه يا جماعه؟ هو الاستاذ في كوكب لالا طالع بيدينا درس لغات ليه؟ يعني هو ليه طالع بيقول لنا اسم المغرب بلغات مختلفه؟ عايزين نفهم. بص يعني انت قصدك تعلمنا لغات ولا قصدك تقول لنا ايه؟ فهمنا. نحن كلنا مغاربه، تونس، ليبيا، الجزائر، نحن مغاربه. سميه المغرب ايه ده كمان؟ يعني قبل كده كان القفطان والزليج والكسكس والاكلات المغربيه وكل حاجه المغرب خدها منكم، كمان الاسم. يعني حضرتك اسمك الجزائر ولا اسمك المغرب؟ ما انا عايز افهم. يعني انت اسم المغرب كمان خدوه او اي حاجه؟ وبعدين قال لك احنا التوانسه والليبيين والجزائريين والمغاربه والمحيط الاطلنطي وامريكا واسبانيا والمانيا. لا اسبانيا فوق، كل والمانيا فوق. طيب اي حاجه في الغرب يبقى اسمها المغرب بعد كده. يعني احنا هنتعامل كده. طب ما هو مصر ممكن تبقى غرب السعوديه، غرب جنوب غرب، تبقى برضو مصر المغرب. ما هو اي حد واقف على اليمين هيقول لي على غربه انت المغرب. ما هو هي هتمشي كده. يعني النظريه غريبه جدا من الاستاذ فلحوص طالع يقول لنا من كوكب لالا الكلام ده. اي حد في الغرب يا جماعه اسمه المغرب. انا بالنسبه لي دلوقتي ليبيا الغرب، ليبيا المغرب، والجزائر المغرب، وتونس المغرب، والمغرب المغرب، والمحيط الاطلنطي المغرب، وامريكا المغرب، كل حاجه ناحيه الشمال المغرب. ايه يا عم في ايه يا عم؟ في الناس دي يا جماعه بياكلوا ايه بجد؟ انا عارف ان هم بياكلوا لحم الحمير وبيتغذوا عليه، وده برضو بيأثر على العقليه، لانه بيصحى الصبح يبتدي عسل في بتاع جزء بيدي مغناطيس وجزء بيدي عسل وطحينه. فالكائن بتاع كوكب لالا بيصحى الصبح يلاقي المغناطيس مع العسل والطحينه، يبتدي يشوف الحمار يقول اخويا كده. فهو ده التحليل المنطقي. يعني هي وصلت لمرحله انه المغرب خد الاسم منهم. يعني انا مش عارف اقول ايه بقى. يا عم حزلقوم، زمان اصلا ما كانش في حاجه اسمها الجزائر يا فندم. كانت الحته دي جزء منها كبير جدا كده كلها كانت المغرب يا فندم. قبل فرنسا كان كل الجزء بتاع الجزائر ده اسمه المغرب. ده كان المملكه المغربيه، الامبراطوريه المغربيه العظيمه التاريخيه. بعد كده جه بقى فرنسا قسمت بقى ايه التقاسيم اللي احنا عارفينها، وتاسست دوله الجزائر سنه 1962. ازاي بقى المغرب خد منك انت الاسم؟ قول لي ازاي. الباشا ماشي بمنطق غريب جدا يا جماعه. الموضوع عمال يزيد. يعني في الاول قال لك الزليش بتاعنا، القفطان بتاعنا، الكسكس بتاعنا، كل حاجه كده. تدريجيا عمال يزود. وصل لمرحله انه اسم المغرب ديالهم، اسم المغرب الجزائر كان المغرب خدوه من الجزائر.
انا مش عارف اقول ايه الصراحه. انت بتشتغل فين؟ قول لي. انا عارف ان العسل عمل مع الطحينه فخلاك تشوف الحمار او القرد تقول اخويا. انا عارف ان انت وصلت للمرحله دي، ولكن الاستاذ ماشي بمنطق انه اي بلد في الغرب، يعني في غرب اي حد، يبقى اسمها المغرب. يعني خلاص يا جماعه، المملكه المغربيه، الراجل شايف ان المملكه المغربيه ما اسمهاش المملكه المغربيه، هيشلني، هيجي لي شلل. لا، اي حد في الغرب اسمه المغرب. خلاص الباشا ماشي بالقانون ده. خلاص اوكي. يعني انت اسمك الجزائر ولا المغرب عشان نبقى عارفين؟ ولو انت اسمك المغرب يبقى رجع الحق لاصحابه، لانه ارض الجزائر اصلا كانت المغرب. فيعني انا تعبت نفسنا يا جماعه، واترك لكم التعليق بقى، ولنا الله في كوكب لالا. All right, so quick recap. I'm just walking, you feel me? I'm trying to find food. I go to a spot, it's nothing but, you know, Brunies over there, you feel me? Like, it's literally nobody of a darker complexion over there. So I'm like, I don't think this is where I want to eat my lunch. So I keep walking because I know I'm in a foodie alley right now. So I keep walking. Next thing you know, I'm like, go past the clothes. You end up just like barely any tourists over here. And I see just at least like 20 people outside this small shop. The shop is so small. I literally go over there. I can't even barely order. Luckily, one of the people, they kind of understood what I was trying to say in English. You feel me? I was kind of pointing at things, you know, getting around. And they gave me the best lunch with like these beans that's so good that they eat. I got a bunch of like brochettes, which is basically like chicken and beef skewers. I got the harissa. They have these little pickled garlic things that's like kind of like flavorful and has that like olive oil kind of taste to it, but it's like garlic that's so soft and smushy you can just eat it. And I done combined the 1 and the 2 and the 3 and I made mathematics. I'm talking about it was so good. So good that I had to take this video to record it, man. But yeah, $3.80. That was the conversion. I told bro, go ahead and keep that change. You deserve it. Because I wouldn't have been able to know what to order. I thought I was ordering chopped liver for a minute. So yeah, man, you always go with your heart when you're looking for something to eat while traveling. Il y a un petit stand avec un monsieur qui vend des sortes de pain rond, de brioche, je connais pas du tout. J'en ai vu pas mal dans le nord du Maroc, j'ai encore jamais testé. Du coup, j'ai envie de découvrir cette spécialité. Salam alaikum. Ashmo smitada. فقاس. وأدا؟ فكرتني واحدة فقاس بشال. Donc ça c'est 1 dirham et demi et celui-ci c'est 1 dirham. Je vais tester du coup la spécialité fqas. Ça m'a coûté 1 dirham et demi, donc ça fait environ 15 centimes. Si j'ai bien compris, c'est à base de graines de fenouil ou de cumin, je sais pas exactement. Voilà l'intérieur, c'est à mi-chemin entre un pain et une brioche. Allez, je goûte. C'est pas mal. C'est pas vraiment une brioche, c'est pas vraiment du pain parce que c'est légèrement sucré. Ça ressemble un peu à un pain au lait avec un goût de fenouil. J'adore, j'aime trop ce goût. Aujourd'hui, je vous emmène à Volubilis, un endroit que je voulais visiter parce que j'avais une mission à accomplir ici. Il y a 50 ans tout pile, mon grand-père et ma marraine sont venus visiter le Maroc avec un vieux Ford. Ouais, comme moi. Et de ce voyage, j'ai récupéré 2 photos. Alors, le gars sur la photo, c'est pas mon grand-père. Mon grand-père, c'est celui qui prend la photo. Lui, c'est le guide qui les accompagnait. Je suis donc allée visiter cette ancienne ville romaine pour marcher sur les traces de mon grand-père et de ma grand-mère de cœur. Et j'ai retrouvé le lieu des photos. Et l'histoire de marquer le coup, j'ai repris exactement les mêmes photos. Enfin, presque les mêmes, quoi. Mais attention, l'histoire ne s'arrête pas là. Vous vous rappelez du guide sur la photo? Bah, j'ai retrouvé sa famille. Lui est décédé depuis longtemps, mais il y a toujours des gens de sa famille qui sont sur le site et qui sont encore guides à l'heure actuelle. C'était chouette de visiter un endroit qu'ils ont visité. C'était un peu comme si je faisais le voyage avec eux. Et pour finir cette journée, j'ai eu un magnifique coucher de soleil sur une mosquée abandonnée. Vous êtes beaucoup à me demander c'est quoi les choses qui m'ont le plus marqué en arrivant à Casa. C'est pas la cuisine, c'est pas la circulation, c'est pas le temps non plus. Les gars, il y a une chose qui m'a le plus frappé en arrivant. Non, c'est pas juste parce que c'est écrit en arabe. Les gars, il y a un geste qu'on a tous perdu en Europe. Il s'enlève. Les gars, je vous jure que je suis resté bloqué. Genre, j'ai tellement eu l'habitude que le truc il reste bloqué, etc. Il s'enlève. Tu bois, il n'y a rien qui te fait chier sur la bouteille. Tu refermes normal. Ça dégouline pas. Le nombre de fois où j'ai laissé des bouteilles ouvertes dans le frigo comme ça et du coup tout coulé. Les gars, je vous jure, juste ça, je suis un homme heureux. Je suis un homme comblé, les gars.
طبعا يا جماعه زي ما كلنا تابعنا وشاهدنا مع بعض قد ايه الناس طبعا متفاعله في المغرب، بيتبسطوا بالمغرب بالاجواء الجميله اللي موجوده سواء الطبيعه بس او بالاكل المغربي، بالاجواء الجميله اللي هم بيمشوا فيها بيشاهدوها، فبيبقوا مبسوطين من المغرب يا بسيون. طبعا. فبكده حضرات احنا وصلنا لنهايه الفيديو اللي معانا النهارده، ونتمنى ان الفيديو يكون نال اعجاب حضراتكم، ويا ريت ما تبخلوش علينا باللايك واشتراك في القناه، والسلام عليكم ورحمه الله وبركاته.